بلوچستان ءِ دمگ تربت ءَ ایچ آر سی پی ءِ چیردستی ءَ ءُ دگہ سیاسی گل ءُ ادارھانی کمک ءَ ملا فاضل ہال ءَ 8 مارچ زالبولانی میان استمانی روچ ءِ درگت ءَ مراگشے برجم دارگ بوت۔ مراگش ءَ شاہینہ شاہین اکیڈمی آف آرٹسٹ ءِ زالبولانی جیڑھانی سرا پینٹنگ کتگیں آرٹ لگوک اتاں۔ مراگش ءَ زند ءِ جتا جتائیں پڑ ءِ مردم ساڑی اتاں۔ رہنما ادارہ ءِ حاجی عبدالرشید، تربت سول سوسائٹی ءِ گلزار دوست، رستم جان گچکی ایڈوکیٹ، ٹیچنگ سول اسپتال ءِ سینئر گائناکولوجسٹ ڈاکٹر فوزیہ بلوچ ءُ ایچ آر سی پی ءِ ریجنل کوآرڈینیٹر پروفیسر غنی پرواز ءَ مراگش ءَ چہ تران کت ءُ گوشت۔ جنینانی آدگہ خاصیں یا جدائیں حقانی توکا یک حقے ہمیش انت، سور ءُ سانگ ءِ واسطہ آئی ءِ رائے گرگ بہ بی۔ باز جاگہ گرگ نہ بی، پسماندہیں علاقہاں یا ناوانندہیں مردمانی توکا گرگ نہ بی، غلط انت۔ رائے گرگ بی سور ءِ واسطہ یا رشتہ ءِ واسطہ۔ دگہ حقے ہمیش انت کہ پہ سوری زند یا ازدواجی زندگی ءُ طلاق، اے دوئیناں اشانی حیثیت برابر بہ باں، تاکہ آ مرد ءُ جناں، جنین ءُ مردین، آنی حیثیت برابر بہ باں ءُ طلاق ءِ وہدا ہم آنی حیثیت برابر بہ باں۔ ءُ مردینانی اے طریقہ غلط انت کہ آ یک طرفہ طور طلاق، طلاق، طلاق کنت ءُ طلاق داں، اے غلط انت۔ اے غیر اسلامی ہم ءُ انسانی حقوق ءِ مطابق ہم غلط انت۔ چہ طریقہ ہمیش انت کہ ہر دکانی حیثیت ءُ رائے برابر باں۔ ہما وقت ءَ طلاق بی کہ جنین ءُ مردین ہر دو پہ طلاق ءَ راضی بہ باں۔ درستاں چہ ساری ءَ ما جنین آدم ءِ مرگ ءِ شرح، پاکستان ءِ توکا جنین آدم ءِ مرگ ءِ شرح 186 پر 100,000، مطلب 1 لکھ جنین چک مات بی، ہمایاں تہا 186 جنین مرگا ہاں۔ اے انو وتی بنا کم ایں۔ نوں من کہ چاراں بلوچستان ءِ شرح ءَ، بلوچستان ءِ توکا 298 جنین آدم، 1 لکھ جنین کہ چک مات باں، آیاں تہا 298 جنین وفات کنگا ہاں۔ اے سک بلاہیں، چاریں صوبہ ہاں چہ گیشتریں میٹرنل مورٹیلٹی مئے بلوچستان ءِ گیں۔ انو ریسنٹلی شمارا کمو آگاہی دیاں کہ اے سال ءَ 2020 ءَ ٹیچنگ ہاسپٹل ءَ تربت ءَ مئے کرا 11 جنین وفات بوتگاں یکیں سال ءِ تہا۔ اے تہنا ہاسپٹل ءِ ڈیٹا ایں، باقی پرائیویٹ ہاسپٹلاں توکا بوگا ہاں، لوگا بوگا ہاں، باقی جنینانی بارہ مارا ہچ خبر نیست ایں۔ اے تہنا سول ہاسپٹل گائنی وارڈ ءِ توکا 11 جنین آدم چک ءِ پیدا کنگ ءِ مرحلہ ءَ وفات بوتگاں۔ مراگش ءَ سارہ آدم، شیرین آدم، فضیلہ عزیز دشتی، شاہناز شبیر، مہلب زہیر، فاطمہ بلوچ، شکر اللہ یوسف ءُ شاہناز یاسین ءَ گشتانک ہم دات۔ مراگش ءَ شاہینہ شاہین اکیڈمی آف آرٹسٹ ءِ نیمگ ءَ معصومہ شاہین ءَ مراگش ءَ چہ تران کت ءُ گوشت۔ شہید شاہینہ شاہین ءِ زند پہ دو لبزاں بیان کنگ نہ بیت۔ اگاں ما زند ءِ ہمک رنگ ءِ تہا بچاریں، گڑا مارا شاہینہ شاہین ءِ زند ءُ آئی ءِ وجود گندگ ءَ کیت۔ درساں چہ پیش ما اگاں زالبولانی حق ءُ حقوق ءِ حوالہ ءَ چماں شانک بدییں ءُ بچاریں، گڑا مارا شاہینہ شاہین ءِ دزگوار کتاب کہ آ زالبولانی واسطہ جوڑ بوتا کہ آئی توکا درائیں نبشتہ کار زالبول بوتگاں اور زالبول آئی موقع داتا کہ آ نبشتہ بکناں وتی حیال ءُ لیکہاں۔ اور دومی نیمگا اگاں ما زالبول ءِ حق ءُ حقوقانی بارہ ءَ چماں شانک بدییں بچاریں، گڑا مارا شہید شاہینہ شاہین ءِ دزگوار چاگردی دیوان گل دیما کیت کہ آئی توکا جنینانی ٹیلنٹ اور آیانی دیمروئی ءِ بارہ ءَ کار کتگ۔ نی دیمترا ما اگاں لبزانک ءِ نیما چماں شانک بدییں بچاریں، گڑا مارا شاہینہ شاہین ءِ شعر ءُ شاعری ءُ آئی ءِ نبشتہ کتگیں آزمانک گندگ ءَ کایاں۔ اور اگاں ما وتی ماتی زبان بلوچی ءِ نیمگ ءَ چماں شانک بدییں بچاریں، گڑا شاہد شاہینہ شاہین ءِ ہرچ نبشتہ کتگی الفاظے بی آ بلوچی توکا اے۔ اگاں آ شاعری دروشم ءَ بہ بی، اگاں آ آزمانک دروشم ءَ بہ بی، اگاں آئی دزگوار کتاب بہ بی کہ ٹوٹلی بلوچی دروشم ءَ مئے دیما ایر انت۔ اور اگاں ما گونگی زبان بزاں کہ آرٹ ءِ نیمگ ءَ چمشانک بہ دیں بچاریں، گڑا آئی توکا منا شہید شاہینہ شاہین ءِ درسی ہیال و لیکہ گندگ ءَ کایاں کہ آئی ءَ چے مارتا، وتی کلچر آرتا آرٹانی توکا، آئی ءَ جنین آدمانی مسئلہ مسائل دیما آورتگاں اور آئی ءِ ہرچ سوچ و فکرے بیتا، آئی ءَ وتی آرٹ ءِ دروشم ءَ مئے دیما ایر کتگاں۔ مراگش ءَ گوشگ بوت کہ دیمروی ءِ واستہ المی انت کہ چاگرد ءُ راج ءِ نیم بھر زالبولاں ارزشت دیگ، دیما آگ ءِ موہ دیگ بہ بنت، کسان سالی ءَ سور ءُ سانگ ءِ کانود ءِ سرا عمل کنگ ءُ اے حوالہ ءَ سرپدی دیگ ءِ واستہ مراگش ءُ کار کنگ لوٹیت۔ عکسکش ءِ ہوریا سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنیت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنیت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنیت گھنٹی ءِ بٹن ءَ۔